لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2019-يىل 3-ئاينىڭ 31-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. داۋامى مۇنداق. تەڭرى تاغلىرىنىڭ ئۇ تەرىپى ئىسسىق كۆل. دېڭىز ئارمىيە بازىسى سابىق سوۋېتلەر دەۋرىدە ئىلغار تورپېدا تەتقىق قىلىپ ئىشلەپچىقىراتتى، ياسايتتى. ئىسسىق كۆل تەڭرىتاغنىڭ يەنە بىر تەرىپىدە. قىرغىزىستاندا بەزى پائالىيەتچىلەر مۇنداق دېيىشتى: كىشىلەر تەرىپىدىن ئاز تىلغا ئېلىنىدىغان بۇ يەردىكى رۇسىيەنىڭ دېڭىز ئارمىيە بازىسى تېخىمۇ تېخ تەييار ھالەتتە تۇرۇۋاتىدۇ. ناھايىتى كەڭ قەۋەتمۇ قەۋەت سىملار، سىم تورلار بىلەن قورشالغان. بۇ بازىنىڭ ئىچكى قىسمىدا نېمە ئىشلار بار؟ تاشقىرىدا ھېچكىم بىلمەيدۇ. جۇڭگو ئوتتۇرا ئاسىيا تۆمۈر يولىغا رۇسىيە بىر قەدەم قويدى. ئىككى دۆلەت بۇ قېتىم ئەسلەتمە ئىمزالىدى، قىرغىزىستان بىلەن رۇسىيە. رۇسىيە، جۇڭگو، شىنجاڭ، قىرغىزىستان، ئۆزبېكىستان ئۈچ دۆلەت تۆمۈر يولى تۈرلىرىگە ئاياق باستى، يەنى تۆمۈر يول قۇرۇلۇشىغا قاتناشتى. قىرغىزىستان جۇڭگو بىر يول، بىر بەلباغ سىياسىتىنىڭ بىر پونكىتى. رۇسىيە يىمىرىلگەندىن كېيىن شىنجاڭدىن قىرغىزىستان ئارقىلىق ئۆزبېكىستانغىچە تۆمۈر يول ياتقۇزۇش مۇھاكىمە قىلىنىپ، ئوتتۇرا ئاسىيا تۆمۈر يول تۈرىنى جۇڭگوغا تۇتاشتۇرماقچى بولدى. تۆمۈر يول رېلىسلىرى رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئېلىشىشلىرىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. تۈرلەرنى جۇڭگونىڭ بەلگىلىشىگە يول قويمىدى. جۇڭگونىڭ تۆمۈر يول تەرتىپلىرىگە ئوخشىمايدىغان بىر تەرىپى، قىرغىزىستان رۇسىيەنىڭ تۆمۈر يول ئۆلچىمىنى ئىشلىتىدۇ. تۆمۈر يول قۇرۇلۇشىدا قانداق ئۆلچەمنى ئىشلىتىش جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيادا ئېلىشىشىنى ھەمدە ئوتتۇرا ئاسىيادا ئىككى دۆلەت تەسىرىنىڭ ئۆرلىشىنى ۋە چۆكۈشىنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ. كۆپ يىللاردىن بېرى قىرغىزىستان جەمئىيىتى نۇرغۇن كىشىلەر جۇڭگونىڭ تۆمۈر يول رېلىس ئۆلچىمىنى ئىشلىتىشىدىن ئەنسىرىدى. ئۇنداق بولسا، جۇڭگونىڭ ئوتتۇرا ئاسىيادا كېڭەيمىچىلىك قىلىشىغا يول قويغانلىق بولۇپ ھېسابلىناتتى. تۆمۈر يول قۇرۇلۇش ئۆلچەملىرىدە جۇڭگونىڭكىنى ئىشلەتسە، ئۇ چاغدا جۇڭگونىڭ ئوتتۇرا ئاسىياغا كېڭەيمىچىلىك قىلىشىغا يول قويغان ھېسابلىناتتى. قىرغىزىستان رۇسىيەنىڭ بۇ تۈرگە، تۆمۈر يول تۈرىگە قاتنىشىشىنى تەلەپ قىلدى. قىرغىزىستان تەلەپ قىلدى، رۇسىيە بۇ تۈرگە قاتنىشىشى كېرەك دېدى. بۇ ئارقىلىق جۇڭگونىڭ قۇرۇلۇش تۈرىنى تىزگىنلەشنى توسماقچى بولدى. ئاجىز دۆلەتلەر ھامىنى جۇڭگونىڭ تەھدىتىدىن قورقۇپ تۇراتتى. رۇسىيە ئوتتۇرا ئاسىيا تەتقىقاتچىسى كورتوپ مۇنداق دېدى: قىرغىزىستان قاتارلىق ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ جۇڭگودىن ئەنسىرىشى ئۇزۇندىن بېرى داۋاملىشىپ كەلمەكتە. كورتوپ مۇنداق دېدى: قىرغىزىستان، تاجىكىستان، قازاقىستان دۆلەتلىرىنىڭ ئاھالە نوپۇسى ئىنتايىن ئاز دۆلەتلەردۇر. بۇ دۆلەت ۋە جەمئىيەتلەر تەبىئىي ھالدا جۇڭگونى بىر تەھدىت مەنبىيى دەپ ھېسابلايدۇ. جۇڭگونىڭ قەرز بېرىش قاپقىنىغا چۈشۈپ قېلىش، شىنجاڭدا قۇرۇلغان تەربىيەلەش لاگېرىغا قارشى تۇرۇش. كىچىك ماۋزۇ. قىرغىزىستان نۆۋەتتە جۇڭگودىن كۆپ قەرز ئالغان دۆلەت. شۇڭا جۇڭگوغا قەرزگە بوغۇلۇپ قالدۇق دەپ ئەنسىرەيدۇ. قىرغىزىستاندا بۇ يىل يىل بېشىدا بىر قانچە قېتىم نامايىش كۆتۈرۈلدى. جۇڭگو تەھدىتىگە قارشى تۇردى بۇ نامايىشچىلار. قىرغىزىستاننىڭ گىرەيدانلىرىمىز ھەتتا شىنجاڭدا جازا لاگېرىغا قامالدى. قىرغىزىستاننىڭ گىرەيدانلىرىمۇ ھەتتا شىنجاڭدا جازا لاگېرىغا قامالدى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قۇرۇلغان جازا لاگېرىغا قامالدى. شۇنىڭدىن كېيىن قىرغىزىستاننىڭ دىپلوماتلىرى شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشقا باشلىدى. رۇسىيە ۋە ئوتتۇرا ئاسىيا جۇڭگوغا قارشى كەيپىيات بىلەن كۆتۈرۈلگەن نامايىشلار جەمئىيەتنىڭ ئورتاق قوللىشىغا ۋە ھېسداشلىق قىلىشىغا ئېرىشتى. قىرغىزىستان رەھبەرلىرى مۇنداق كۆرسەتتى: بۇنداق نامايىشلار قىرغىزىستان بىلەن جۇڭگو مۇناسىۋەتلىرىگە خىرىس ۋە بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ. قىرغىزىستاندا بولۇۋاتقان نامايىشقا قىرغىزىستان رەھبەرلىرىنىڭ ئىپادە بىلدۈرۈشى ئىكەن بۇ. خىرىس ۋە بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدۇ. قىرغىزىستاننىڭ پىرېزىدېنتى جېينبېكوف مۇنداق كۆرسەتتى: شىنجاڭدا ياشاۋاتقان قىرغىزلارنىڭ ھەممىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ياشاۋاتقان قىرغىزلارنىڭ ھەممىسى جۇڭگونىڭ پۇقرالىرىدۇر. كەچۈرۈڭ، ھۆرمەتلىك جېينبېكوف ئەپەندى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ياشاۋاتقان قىرغىزلارنىڭ ھەممىسى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ پۇقرالىرىدۇر. كەلگۈسىدە بۇ يەردە شۇنداق قىسىم بىلەن بىر دۆلەت قۇرۇلسا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ياشاۋاتقان قىرغىزلار ئۇيغۇر دۆلىتىنىڭ پۇقرالىرىدۇر. جۇڭگو دۆلىتىنىڭ پۇقرالىرى ئەمەس، ھەتتا قىرغىزىستان دۆلىتىنىڭ پۇقرالىرى ئەمەس، پەقەت بۇ ئۇيغۇرىستان دۆلىتىنىڭ پۇقرالىرىدۇر. گېپىڭىزنى تۈزىتىۋېلىڭ، جېينبېكوف ئەپەندى. قىرغىزىستان جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشمايدۇ. خوش، شۇنداق بولسۇن، بۇنى سىياسەت دەيدۇ.